دوستو السلام عليڪم يا علي مدد. چوندا آهن ته موالي ويچارو ائين هوندو آهي، چوندا آهن چرس جي ذري آ تماڪ جي تري آ، جيڪو نه ٿو پئي ان جي آڪهه ئي چري آ. ڪيو زگي سردار قلندر مست حيدر حيدر باپ يار موالي ٿيس پهريان ننڍڙو هيترو هيترو ته ٿورو. شادي پيو ڪرائي چيس سڱ تاڙيو ته چيو ها تاڙيو تم. هڪڙي سهري ڏي وٺي ويو، چيس ته جنهن مهل سهري وٽ پهتس ته سهري چيو، زال جي تعريف ڪر گهوٽ، توتي کان ڪو ٺهلا ڏسجان. جنهن مهل سهري تعريف ڪيم ته چيومانس، منهنجا چپڙا ٻئي تنهنجا ڍڪڻ جهڙا، تنهنجو پيٽ ناديء جهڙو، ليٽڻ لاء وڏو پلاٽ کپي. سالن جهليو، سهري ڪوٽيو. پرچائي پرچائي بابي شادي ڪرائي، وڏو ڀت ڪيم، ڇنو جهاز هڪڙا اچن پيا ٻيا وڃن پيا. سڏ ڪنهن ڪونه ڀريو، ڇو جو اسان ڪنهن جو ڪونه ڀريندا هئاسين. نيٺ مجبوريء مان تاڙي ٿي نه تاڙي لازمي آهي دوستو. مهربانيون سائين وڏو ڀت ڪري بس ڪيم جنهن مهل ڪنوار وٺي گهر ويوسانس آهي جنهن مهل ڪنوار کي وٺي گهر ويوسان مان چيو مان ڀٽاري ٻوٿ ڏيکار جنهن مهل ٻوٿ ڏيکاري هڪڙي اک کان انڌي مون چيو ڪو مسئلو نه آهي هڪڙي اک سان سولنگين کي ڏسندي آهي ٻيء سان ڪونه ڏسندي آهي. وري چيومانس ڀٽاري اٿي اڱڻ تي هلي ڏيکار. جنهن مهل اٿي ته هڪڙي ٽنگ کان منڊي هئي ڪمان هيس ئي ڪانه. مون چيو ڪو مسئلو نه آهي هڪڙي چوپل وٺڻي پوندي باقي ٻيء جو بندوبست ڪري وٺنداسين. سو چاچا اولاد نه پيو ٿيو. پيرن فقيرن تي ڀڄي ڀڄي پني پني هڪڙو پٽ ڄائو نڀاڳو چوٽيء جو آ. ڪم چوانس هڪڙو ته ڪري پيو ٻيو. منهنجو نالو آ موالي چوپڻي، منهنجي پٽ جو نالو آ پپو. پپو پٽ چوپڻي. هتي ڏٺم سولنگن جو ڀت آ، متان هتي ننڍڙن ٻارن سان راند کيڏيندو هجي. ايڏو شيطان آ، قد تقريبن 400 فوٽ اٿس. توهان ڏسندو ڀلي بيٺا هوندو، چڏن مان ٽپي ويندا آهيون، خبر نه پوندي. تاڙي جڏهن تاڙي. او پپو پٽ پپو اوئي. اري ڇورا ڇو ٿو روئين؟ بس بس اچي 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 ببڙي ٿا ببڙي ٿا. ڇورا اڄ وڏو حرام ڇورا بس ٿڌو ٿي ٿڌو ٿي. بابا ها اڄ ٽنڊا اربان نيني. ها گوٽارو با ڪسي يو. گوٽارو با ڪسي يو توکي غيرت ڪانه آئي. پي ۾ غيرت ڪانه ته پٽ ڏي ڪڙائين جي غيرت. اري ڪهڙو با انڌو آن منڊو آن پر تنهنجو پيء ته آهيان نه. اڄ. ها. جيئن ڇوڪرو اڳيان ويو، مان ڇوري جي پويان. ڀڄ ڀڄان. ڀڄ ڀڄان. ائين پيا چون جي ڪتي جو پٽ. وري ائين به چونين پيا. پوء توکي غيرت ڪانه آئي. ڪيڏا غيرت ايندي. سڄي سال لسو لڳو پيو آهين، مون کي غيرت ئي ختم ڪرائي ڇڏي اٿئي. غيرت پوء توکي وري پوء ڇا ڪئيس؟ پويان ڀڄندو ويس ڇوڪري جي پويان. ها ڀڄندو ويس. سڌو ڇوڪري جي در تي. در تي پڳيس. ها ڇوڪرو اندر مان پويان در پيو کڙڪايان ٺڪ ٺڪ ٺڪ. ٺڪ ٺڪ. پوڙهو نڪري آيو. ها. چي ڇورا ڇو آيو آهين؟ وري چيس ها اهو ننڍڙو ڇوڪرو جيڪو اندر ويو آهي نه 10 رپيا کسي ويو آهي. ائين چيائينس. ها. اهو ڪهڙو هو؟ گهوٽ ته ڪونه هو جا هو چاچو ڪوراڙو ڏس اهو اهو ته ڪونه هو. ٺڪا چپاڙ هنيائين. چپاڙ هنيائين؟ ها. پوء ڇا ڪئيس؟ ماريو من جيڪو بابي وانگر غيرت مان ڪيان. غيرت ڪندي نه باقي. پوء وري ٻيو يارو در کڙڪايم. کڙڪايائيس. ٺڪ ٺڪ ٺڪ. ها. وري ساڳو پوڙهو نڪري آيو وري چپاڙ هنيائين. وري چپاڙ هنيائين. پر مون کي غيرت اچي وئي. اچي ويندس مواليء جو پٽ ڪيئن ايندئي ها پوء. جيئن پوڙهو اندر وڃي پيو ڪوڏ لاهي ڀڄي آيو آهيان. چڱو منٽ ڪر در بند ڪر متان هڙئي نه سولنگي تان جي گهر اچن. واڙيو آ واڙيو آ بابا مان ڪنڊيء ۾ پهچي سگهنديس در بند ڪنڊي ڀڄ نڀاڳا صبح کان جي گم ٿيو هن گهر ۾ ماڻهي جي لڀي نه چون جو لڀي. او بابا. ها. امان ڀت تي وئي اٿئي سولنگي جي ڀت تي. ادي مان ان سان کاوان ئي ڪونه پاڻيء تان ورهي پياسين وري ماڻهي هوڏي وئي آ. تون خير کائي نه پي پر امان سان ان سان ٻٽا ني. اري ائين ٻچ ڪيئن دماغ خراب اٿئي ڇا؟ ها. ادي ڇو ٿو مون آڏو نڀاڳو سجهندي ئي ڪونه ٿو. چوپڙي تون ڪٿان آئي آهين؟ هي ڏسو ڄڻ اوڏن جي ڍڪي گرهه ٻني تي ستي پئي آهي. تون وري هتان ڀڳو ڀڳو هيڏي ڪاڏي آيو آهين؟ هاڻي ڳالهه ٻڌ. فشري ڇا تي اٿو فشري؟ فشري ڇو ٿو مون آڏو چئي ٿو شادي ڪيان. سٺي ڳالهه آهي نه. شادي ڪرايانس. ها ڇو تو. چئي ته پنهنجي پيرن تي بيهي. باقي پڻهيري پيرن تي آيان ڇا؟ اري پيرهي به ته مان آهيان نڀاڳا. شادي ڪرائيس. شادي ڪرايانس. بابا هنن وٽ رشتو آهي ڀلا هنن کان وٺي. ڪٿي؟ پوء پڻهين جو به سوچجان، پڻهين جو به سوچجان. مان وٺي ٿو اچان، ٺيڪ آ، وٺي ٿو اچان. ها وٺي آ، وٺي آ. ڇورا، هاڻي ڇوڪري اچي ٿي پر اهڙي اهڙا ٻول ڏيونس جيئن تنهنجي شادي ڪرايان. هل ٺيڪ آ. ۽ ٻڌ، پڻهين جو به سوچجان. ڪارو منهن ڪري ها. هاڻي ڳالهه ٻڌ، مان وڃين ٿو ٿورو ٻنيء تي، ٿورو ڇوڪري ڦاسائجان، پوء مان اچان ٿو. الله ڪندو ته ڇوڪري ايندي، تون ايندين ئي ڪونه. او منهنجا رب، هن گهوٽ وانگر مون کي گهوٽ نه ٿو ڪرين. پڇان کان حال احوال پڇان. هيلو. انهن مان به ڪونهي ڪو. نمستي. نمستي وارن مان به ڪونهي ڪو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. هتي رکي وري مولا رسام آهي ني. ڏي خبر نالو ڇا اٿئي؟ بابرا شريف. رهندي ڪٿي آهين؟ سيوهڻ شريف. ماء پيء جو نالو ڇا اٿئي؟ عمر شريف. پڪ ماڻهي جو نالو بشرا شريف هوندو. چوڌري مان نالو آهيان. نه رڳو شريفن ۾ رهايو ڀيڻا. اسان ڪميڻن کي چئو نه ڪجهه لت وت ڪيو. تون ڪميڻو آهين؟ نه چوندو رڳو شريف شريف اسان بيگر ته ٿوري آهيون اسان بي عزت وارا آهيون. نه باء ڊيٽ آهي اها. بايو ڊيٽا اٿئي؟ ها. هي خبر آهين ته لش پش باقاعدي وي آء پي دل ٿي چئي ته ڪمند ۾ هلي باقاعدي گڏ ڪيون. ڇا؟ ڇا گڏ ڪرڻ ڪانه ايندي اٿئي ڇا؟ ڪمند ۾ اهو جو پاچڪ ۾ يف يف ٿيندي آ اها گڏ. ڇا گڏ؟ هي پاچڪ ۾ گڏ ونگا وجهندا آهن. بي خبر هاڻ ڀلا گهڻو معنيٰ مايوس نه ٿي. شادي شده آهين يا غير شادي شده؟ مان؟ ها. نه مان ميرڊ نه آهيان. شادي ڪانه ني ٿي؟ نه. ٺيڪ آ اسان جي پاڙي مان واپڊا وارا ٽاسارڻ لاء يار ڪنڊي هڻي وٺندس. ڇو جي ڀيڻ آ مان. ڀيڻ وري نه چئو منهنجي دل خراب ٿي ٿئي. مان ٻني مر ڀاء جيڏو آهين. ٻڌ ميڊم شادي ڪرڻي پوندي مون سان. الله تو سان شادي مان ڪيئن ڪيان. پرزا ساڳا ئي آهن پرزا کٽل ڪونهن. مون سان شادي ڪرڻي پوندي. توکي پيار ۾ پياري ڪهڙي شيء آ؟ مونکي؟ ها. مونکي منهنجي ابي. قسم the ماڻهي جو مون سان شادي ڪر. هروڀرو. ها هروڀرو ڪرڻي پوندي. تون هروڀرو. مان وڏو زميندار آهيان. ها ٻڌاء ڪهڙي. هتان کان وٺي ٽپري تائين رڳو منهنجي زمين اٿئي. خوش نه ٿيندا آباد هڪڙو ويسو به ڪونهي. شادي ڪندين پوء ٻئي آباد هلي ڪنداسين. ٻيو؟ مون وٽ پنکڙو به اٿئي. وري هتي به خوش ٿيندينء. ها. خوش نه ٿي، گيٽ ڪڍيس ڪا. اڃا تازو ٺهي به ٿو. ٻيو؟ مون وٽ اهي شيء به اٿئي. ڇا؟ ڀلجندا نه. اڙي لعنت کوڙ ٿئي. اهو ٽلڪو. ها، پر ڳنڍ ڪونهيس ڪو. مون وٽ ديڳڙو به اٿئي. ها. جنهن ۾ ڀاڄي ٺهندي آ. ڀاڄي ٺاهيندي آهين ني؟ ها. خوش نه ٿي ترو ڪونهيس ڪو. اهو مان ڇو رکيو اٿئي؟ شادي ڪندي سڀ سامان نئون وٺي ڏيندومانء. شادي ڪريندي ني؟ شادي ڪريندي ني؟ بابي کي مان گهرايان ٿو بابي کي. ٺيڪ آ.